خیر کرے، خدا خیر کرے، خیر کرے، خدا خیر کرے، اس طرف ظلم پہ آمادہ زمانے والے، اس طرف ظلم پہ کس کا ہے طرفدار، خدا خیر کرے، کربلا ہو گئی تیار، خدا خیر کرے، کربلا ہو گئی تیار، خدا خیر کرے، قیامت کے ہے آثار، خدا خیر کرے، کربلا ہو گئی تیار، خدا خیر کرے، روزے عاشور ہوا سے برستا ہے لہو، گئی کس کی سرکار، خدا خیر کرے، کربلا ہو گئی تیار، خدا خیر کرے، قیامت کرے صاحب کردار، خدا خیر کرے، کربلا ہو گئی تیار، خدا خیر کرے، قیامت کہتی ہے یہ ہر بار، خدا